الراية في صحن الحسين سلام الله عليه وصحن العباس. شايف هذه الجموع الملايين اللي تشتبك أرواحها على قبة الحسين وعلى ضريح الحسين، هذول شنو جابهم؟ اكو سلطان، اكو ملك، اكو قيادة تقدر تجند هالجنود، إلا أن الحسين سر الله سبحانه وتعالى. عبر الأجيال ينادون هالله هالله حسين وينه، بالسيوف مقطعينه، أبد والله ما ننسى حسينه. شعارات الحسين قائمة موجودة، أنشودة الأحرار، إلى أن يظهر الإمام صاحب الأمر سلام الله عليه فيقرأ مصيبة الحسين في حرمه الشريف، ويخرج رضيع الحسين ويقول: يا أهل العالم، ما ذنب هذا الرضيع، هذا الطفل، حتى يقتل عطشا على صدر والده الحسين؟ هل تنتهي مسيرة العزاء حتى في الجنة؟ قد واحد يقول لي حتى في الجنة بكاء وحزن. مو اكو ناس ما يعرفون لذة البكاء على الحسين. اكو فرق بين السعادة والفرح أيها الأحبة. زين، البكاء على الحسين فيه سعادة، فيه بهجة للأرواح والنفوس. السيد عبد الله شبر في كتاب تسلية الفؤاد يقول: يعقد مجلس الحسين في الجنة تحت شجرة طوبى، زين، بحضور الأئمة من آل محمد، اللهم صل.